سفر برنامہ چون کا ہے؟ سفر اشن کہ تو انی واب بجا۔ او۔ نہ، کلی برنامہ اول کجا رے، پدا کجا رے؟ منی ارادہ اش کہ ما شما بری بری شیراز، پدا کردستان، پدا شمال، پدا بین تہران۔ اوکے۔ تی نظر چی؟ من نظر شی من کور بیگا ہیں۔ ہاں۔ دومی نظر شی کہ اول شیراز۔ ہاں۔ پدا رہیں تہران۔ نہ، پدا رہیں کردستان۔ پدا کن شیراز، پدا رہیں تہران۔ تہران چرے شمال۔ من نظر شی۔ تو نقشہ ایران چارتا جو شروع کرے۔ نہ، چا؟ شیراز، شہر کرد۔ شہر کرد دیمی۔ نہ، اے دے نا۔ نہ، تہران نیمی شہر کرد۔ اے نیمی گئی۔ تہران نیمی۔ او؟ او۔ اور تہران۔ اے شمال۔ نہ۔ نہ، تہران، پدا رہیں شمال، پدا چو تر۔ تہران ہمیشہ لوکیشن پٹیاں، آخر بھی بھی ہنگو، اے شاعر ہیں، چائے پولوں کا ہے تو۔ یہ مسئلے باب تو ٹوٹل نہ جتا۔ انشاءاللہ۔ چائے پول کو نہیں باندا کا حساب ہے کنے۔ چل۔ دومی کار بنزین جنگی میں سفر شروع نہ ہے، بنزین نام پہ چوشے۔ منی یار، یہ سفر تو کم باز بنزین مشکل والے۔ انشاءاللہ کہ نہ ہو رہے۔ او استاد نسیم مریض کنائیں تو۔ اڑے مریض نہ کناں، البتہ مریض نہ کناں تا۔ جاگہ وش ہے نا؟ ما بالکل ما خاص پشت ای واسطہ عادی کنائیں تا۔ او۔ نہیں، اچانک شپا ما لوگ نہ رسو، صحیح ماشین تو کا وقت کنے۔ وقت کنے، ہاں۔ لوگ رسی انشاءاللہ۔ ما انچو نقش تو کا پترتگا موشا ایک آمبولانس سے ما گپتے شتے نے بہتر ہے۔ سچ چونی چوشے پچی مکان۔ انجن رسی مارا انشاءاللہ۔ ہمارا شام 50 لیٹر دا، تیار 50 لیٹر ما تو نے استاد ڈن برو ہیں۔ انشاءاللہ۔ تا مینا برسیں۔ ہاں۔ استاد تا چیز سے؟ سچے سفر مقصد ہیں، لذت برے۔ کجا رسیں، کجا نہ رسیں، مہم نہیں۔ ہاں۔ رہیں۔ ہاں، برے تو شتا شہر بیتے نا؟ وہ دیما چار، دیما چار۔ حیدر آتے ہیں۔ دشوی تو گوشتا نسیم۔ 2 ساعت ہیں۔ 2 ساعت ہیں۔ من نماز ونتا، وضو گپتا، ایدا تا سی دانہ استوری گپتا۔ ہاں۔ اے واجہ انگا در نیتکا۔ ما زانے چیئے پریشان ہاں؟ ہاں۔ شیراز پسیل پولی ہاں۔ ما ہر جا چوبرے پسیل لگو گھنٹہ میں سجے پول ہمو تو کوٹو۔ ورشے کسی پتہ کہاں ہے؟ سائے پسیل رہے، سائے پسیل رہے، پول کوٹ رہے۔ دلیل برگشت۔ دارا بابا، دارا، آپ مفتی بل لاپ تی ہوتی گی۔ اجازت کیا، اجازت؟ میناب۔ ناری ورگا مینابا۔ ہو۔ اے میناب، ما پراٹھا کابلی وریں۔ او۔ ادا تیموش گو ایکا وراں۔ تیموش۔ او، شن بھی وش ماشاءاللہ۔ چل۔ بچہ؟ چونا؟ او۔ ایک ماسی سرگنج، ایک ماسی لالا تون۔ تو اور ما دو دانہ چیزا۔ ہاں، آر تن تے۔ دونوں۔ انڈا، تیموش پنیری۔ واقعی۔ جی ہاں۔ انڈا، تیموش پنیری، نام باید بدین نی نا۔ تی چم چو سورم۔ من بیواب بیتگاں پلو۔ اچھا، یک کاری واشی بیت کت کن۔ اگر نہیں، بجے کم بیارے۔ گیتار و گوں۔ اسی ما ننداری نہ جاگہ ہے۔ اڑے راست۔ شروع بھی گیتار جانے گا۔ خیابانی۔ ہاں۔ روچ میلون نگاہ۔ ہاں، انگریزی جانے ہو، انگریزی۔ جانتے شمارا وقت کی لوگ کار در سفر ہے۔ زر مارے من سرا کپے۔ وہ کار در ہمیں کار کنے۔ ہاں، ناچ کنے۔ اے نا۔ حیدر، حیدر۔ حیدر، ہمیں کار کنے جواب دا نہ دا۔ جدی ناچ چے منا۔ گانا چے ترا۔ روچ میلون نگاہ۔ ہاں، تو کہ دے علاج ہوتی ہے ظالم، منا پتہ گانا جنگا ما فرما۔ روچ میلون نگاہ تو کار نہیں، ٹرائی کریں، چو شر نہیں حیدر۔ واللہ۔ یہ نیم ساعت ایسا ٹرائی کریں۔ ہمیں انگریزی شاید بجا۔ شیراز موسم چون ہے؟ عالی، وش۔ گرم سرد وش۔ وش۔ شپا سرد بھی روچا۔ شپا سرد روچا، یعنی نہ گرم نہ سرد۔ اذیت نہ بی۔ ہاں۔ پریشان نہ بی۔ رے وش آپ دیرا۔ کجا؟ کومر سرخی۔ شیراز پاس دیر؟ 20 کیلومتر۔ کومر۔ ہاں۔ یعنی کوہ مرے۔ ویڈیو کر کے لوٹی، ہمیں چیزیں بگوشی گاڑی میں ہم رہے۔ بات اچھا تو ابھی پتہ ہو رہی۔ ابھی ہو رہی۔ ہاں؟ نسیم! نسیم کجا بیت؟ چیا؟ تو بہتر برے چابار۔ استاد چون ہے؟ ادا وش ایں، ادا سڑتے۔ تو وش ہے؟ اے ملک کلا عجیبیں ملکے۔